صوماليا أفريقيا اللي يقانو شرف كله جيسك أفريقيا أود لي هو الله قدم بيعة هو ما أنت وهن شبعيني يجوه عيني وهن شبعيني يجوه هن شبي لهالين محمد سياد وحن كوري مدحوين وحن كاعد صنعنا أرو مضحى مقع إذا ماذا قلبك السيدة الصومالية كوها الله إن ما أنت نوفى السحظو مدد بلعة أو ما أنت كب بلعة بنتا إن أنو شعب كاوسو أرقد 24 hours كدب كينيا حدود دادو ويكاق أحضي ما أنت عن ليه هاي نوفصة ويكاق أحضي ما أنت نوين نوصو ويسوغ الشي صوماليا وحي دون تاي كوسا ميسا ديارة داي كو قراع دا قبل كجدي قراع دا ميلك علي قراع دا داد كين داي ليسا حدوا كينيا وقو وزير كارتمه الدبادية صوماليا عمر عرتي ودبدها وريغه ودون كوردم في اي بيو ميل ويل بلش سو تاغن سو جوي الله هو نحارس عمر عرتي صوماليا ما تقانا لي دابن سو جوي صوماليا يا تهي لي دابن سو جوي ما انت هدي دي صوماليا تشري لهي او صوماليا دي هان لهي اذن كسنا وقت كفي عنا لهي ذا 1991 كي مرك ايتوبيا بربرتي هدي دولد صوماليا تشري لهي وين كهر بربرين deegaan ka soomaalidu maanta muxuu ahaan lahaa horta ilaahay ma qadarin ilaahay sidaa atari horta ma qadarin dowladdi soomaalidu waa bay burburtay laakiin wax yaalo oo durus leeyahay baa jira mararka qaar kulli yahay malaha day saa halay saa saa halay dowladdi soomaalidu markay burburtay sidoo jir baa hadana soddon sano ka dambeeyay iyo soddon sano ka dambeeyay Soomaaliya 1960 ilaa maanta waa 63 sano jirtaa. 63 sano dadkii soo joogay uma kamid ahay. Yaani ilmo yar oo arday aan ahaado laakiin 1960 ee klaaska labaad ee elementary school kan ahaa. Inta waa soo joogay. Soomaaliya xoog weyn waa soo joogay. Soomaaliya laga qadariyay geeska Afrika iyo adduunka dhan waa soo joogay. Soomaaliya oo gacan siisa dhaqdhaqaaqa caalamiga iyo dhaqdhaqaaqa gubanidoonka caalamiga ah ama National Liberation Movement-iska waa soo joogay. Soomaaliya oo ku socota jidka hanti wadaagga waa soo joogay. Wax garadna waana dadka weliba very active-ka abaan haya fikirkaas aqoonta u lahaa baan ka mid ah. Soomaaliya oo dowladaha Angola, Mozambique, South Africa, Lesotho, Zimbabwe dowladahaas oo dhan gacan siiso oo gobolnimadoona baan soo joogay oo loo taba dadka u tababarteen soo joogay soomaaliya oo dhaqanlada dibadaha laga qiimeeyaan soo joogay wasiirka arrimaha dibadda ee soomaaliya cumar carte oo dibadaha wareega oo adduunka oo dhan vi b oo meel walba laysu soo taagan soo joogay allah u naxariisto cumar carte soomaaliya oo jaamacadda carabta ku jirta baan soo joogay soomaaliya afkeeda qoratay baan soo joogna arkay baan arkay soomaaliya oo dowladihii geeska afrika ee etoobiya iyo kenya waa awood sheedaytaan soo joog soomaaliya oo dowladaha jaamacadda carabta laga qiimeeyaan soo joog baan soo joog soomaaliya oo soomaaliya ah oo soomaaliya oo barisamaadkii la yidhaahdo soo joog hadda marka laga hadlayana waxaan ilaahda soomaalidii barisamaad soomaaliya oo jabeed soo weerareen baan soo joogay soomaaliya oo qabiil aan aqoon baan soo joogay soomaaliya oo qabiilka aad u taqaanan waan soo joogay soomaaliya oo qabyaalad wax ku qaybsan oo saddex nin oo cilmaadeeriyi saddex wasiir yihiin baan soo joogay oo cumar cabdi iyo gedheyr iyo maxamed xawaadle oo jilib hoosaad islaa reer hargeysa ay saddex wasiir waan soo joogay soomaaliya oo laba walaalihii ay safiirayihiin baan soo joogay حسين نور علمي حسن نور علمي بن سوتشو والله بصف والله بصفيره ولا لا بن سوتشو بن سوتشو صومالي اوليات هي اللي يدا على الاولم بن سوتشو صومالي ام حتى قالنا اللي يدا بن سوتشو صومالي اوليات هي اللي يدا بن سوتشو صومالي اللي كان متى هي بن سوتشو هي سوتشو مرحله لها صفر من صومالي صومر هذه اللي هذا مركز صومالي محي ما انت هان لهي دي هرت اهل ما قدرين بنقول أو إلى أي تاريخ تاس ما يدعي لكن
صومالو مركي عي بربورتي شبهدي بربوريين شبهدي بربوريين ايتوبيا دبل الله قال شبهدي هنا هدي شبهدي صومالية هان الهاين الصومالي وي بتبادي لهيدي صومالي شبهدي قبيل بي هاين شبهدي صومالي دقال من مدوي بقبيل بي اس اس دي اف قبيل بي هاي يو اي سي قبيل بي هاي اس بي ام قبيل بي هاي اس ان من قبيل بي هاي وي بيلا هان وي ديغاني سنايين يقول هوري يقول سوى هشينين ورهدان سو محمد سياد برهية دولة دي سردنو ودس نقص سيدا دردد ما انت هدد دي سومالية تيري لهاي او سومالية دي هان لهاي إذن كسينا واتكفي عنان لهاي ذان أنا قلنا وضيال في عنو بنشن كتران وهان لهاي ووحل ويديو أول حرمايو أيان وهان لهاي إذا واحد هلا إذا جنريشن عصوبة جنريشن تكنولوجيا وأدون كم حلقة يبصدا ومل والبلغة دريو وأنك حوت تدبد كوا هاي وشرف له وباصابور له ناس الدوران بها كنا وها كنا ولا ذري سو أيش يسوي دين تاي مظلم مركب وحوي 1991 كي مركب إثيوبيا بربورتاي هديد دولة الصومالية تشيلي لهيد وإذا كهر بربورين ديجان كصومالي ما تمحوا الله حجيبوا شوق لها بس إذا إريتريا نودها نسوق الله وين ما أنت وين سوق المين سوق الله وسيدي إريتريا من ملك نسق بصلى الله ما أنت طالما صوماليا وهان الله بيتوب يلا وهان الله ده سؤال سؤال هذه شر صوت مغنوضة الدولة كتشراوي ألا ما قدرين بان مرك مرك لو كقول اللي هاي هديس الصومالي عيوا وهدي دبس يشير له هاي وصدنا صنا ما أنت صدنا يصدح صنا قدر صلى الله صومالي أفريقيا اللي جي كأنه شرف كله جيس كافريكا أود لي هو اللي قد تم بيعة هو ما أنت وهن شبع عيني يجوها عيني وهن شبعني يجوهن شبي لهالين دل يرد ودنا ضد دسم أو أقون له أو كرتيل أو أمي سنفت وذا عن لي ده بعد طبعا ما أنت هاي ستة صومار ده قعدت نمي ده هي ايدنتي كرايسيس كأي جرن لا يهين إذا يهين يميل يهين أيا جرنا إكسان البنك الصيني مال اللي يدهضوا وقالا أو كنت على كيني ألف دي أيا شان كون أو صومالي أي كيني يكدش I think in 1983 جاي يعني. وان فيليا وانا بحنا حمر لقو سمي مدحويني صوماليا كهد لاي وحن كهد لاي مقع إذا مرا قلب كسيدة محمد سياد بن كهوري تدكي هذا لي محمد سياد بن كهر يقدم بي محمد سياد وحن كهر مدحوين وحن كاعد صنعنا أرو مضحى مقع إذا مدى قلب كسيدة الصومالية كهر لاي إن أضمانت نوفا الصحضو مدب بلا أو مانت كب بلا بنتا إن أنو شعب كاوسو أهر قدم 24 أوز كدب كيني حدود دلو يكاق حضي ما أنت عن ليه هاي نوفسة ويكاق حضي ما أنت أنا وين أصوى ويسوق شيء سوماليا وحي دون تاي كوسا ميسا ديارة داي كو قراع دا قبل كقدي قراع دا نيرا كلاي قراع دا دد كين داي ليسا حد وا كيني يوغو وا كيني يوي يوغو وا قولو دي ساسا هيد وي مركا كيني يدي شلي تاعان لحين سلاس ما أنت إسليبين وحوليهين يوغو جيني هنتي دي نيبين يوغو جيني وحوال بوين خصينا سلا ما ينانا حانين ساوث أفريكا وأنا أنا عن كمدها مركي ساوث أفريكا لأباب ولا يي دولة ده أنا قار الحرين يي سركال كي سومالي مسيل يي إيه شوقي هرير كي سيمبابوي شوقي تشري إيه فرونت ليج ستيتس كي شوقي إيه أي يو ديفنس أورجن كلا شقين يي سيد الدولة ده الله حريه وأنا هرير سيمبابوي شوقي نبيبي حروزي ما أنت شعب كني كلها يعني بالك شعب كصوماليات بكلها يعني ساوث أفريقيا شعب كصوماليات بملور بكلها أي كلها يعني واقع حوتي جير جير بالي ده لكن واقع واحد راح نقرض وهو شرف قال الدوك ألا بما قدريني ألا سها قدر وها قدر مرضا به صومالي دي عصيدي قصه النقطة وين رجيني يا إيمان كان وان قبا إيمان كان وان قبا صومالي هنا صومالي دي قرن نقط دونتو هنا في عنان دونتو حنون كان جيل واحد وها بعد كودي يكير كودي الموت صومالي دي قبيلة دي كودي شيء قال وها بارا سومالو مثل المحكمة قبيل كوان لعبه
هذا واحد بين وقو وبين وقو نول بحلي قبيل كعب قبيل كلو في عيا محبوبة وبين تود مركا مركا نعذر كبحنا وحنا من سنة نعذر كبحنا إلى إنه غندو نو صوماليا صوماليا إذن كل إنت فعل كان كاك أحدان دربي مكسيكو إذن كده عين ونمشي هذا اللي جاتش مرة بعد كده لي هذا ما صدق.